Mesdames, mesdemoiselles et messieurs, bienvenue au flash d'information de 13h30 que j'ai le plaisir de présenter en bilingue avec Khalil. Bonjour Khalil. Bonjour Lotiko. Assad al-Mushahidun, assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Ila hadratikum mujaz al-saniya bil lughati al-fransiya. Le maréchal du Tchad, Idriss Déby Itno, président de la République, chef de l'État, a accordé ce matin une audience au ministre gabonais des Affaires étrangères, Pacome Mubele Mubea. Il est porteur d'un message de son président, Ali Bongo Ondimba, président en exercice de la Communauté économique des États de l'Afrique centrale. Le chef de la diplomatie gabonaise est accompagné du nouveau président de la commission de la CEAC, Gilberto da Piedetta Versimo. L'ONG Qatar Charity offre un don des vivres et non-vivres aux sinistrés des inondations causées par les pluies diluviennes. Ce don a été remis hier au directeur général adjoint du ministère de la Santé publique. En réceptionnant ce don, Mohamed Hamid Ahmad a souligné que ce geste vient épauler les efforts consentis par le gouvernement pour réduire la souffrance des sinistrés. Le directeur de l'ONG Qatar Charity, Abdul Hamid Mohamed, affirme que l'appui de son institution s'inscrit dans le cadre de l'assistance des personnes vulnérables. Dans le cadre de son projet intitulé « Soutenons l'école tchadienne », la Fondation Grand Cœur a offert une importante quantité de kits scolaires aux fils et filles du Chari Baguirmi. Un geste qui, selon le point focal de la Fondation Grand Cœur du Chari Baguirmi, Khadr Saleh Kana, n'est pas à sa première ni dernière fois, car les projets de la Fondation Grand Cœur pour les démunis sont nombreux. Cette cérémonie de remise a eu lieu à l'école du centre en présence des responsables à l'éducation, le sultan, le gouverneur de la province et bien d'autres invités de marque. C'est tout pour ce flash en français. À présent, je vous invite à suivre le flash en arabe. Ahlan bikoum maratan saniya fi hadha al-mujaz al-ikhbari. استقبل صباح اليوم مشير تشاد فخامة رئيس الجمهورية إدريس ديبي إتنو المبعوث الخاص للرئيس الجابوني وزير الخارجية الجابوني السيد باكومي موبي ليبوبيا الذي حمل رسالة خطية من رئيس بلاده إلى مشير تشاد رئيس الجمهورية إدريس ديبي إتنو وذلك رفقة رئيس لجنة المجموعة الاقتصادية لدول إفريقيا المركزية الجديد جيلبرتو دابيداي. وقد ناقش الوفد مع رئيس الجمهورية فعاليات الاستعدادات لعقد القمة 18 لرؤساء الدول والحكومات الأعضاء في مجموعة سياسي هذا وقد تم خلال اللقاء تقديم رئيس لجنة المجموعة الاقتصادية لدول إفريقيا المركزية الجديد جيلبرتو دابيداي. قدمت صباح اليوم منظمة كير الدولية فرع تشاد معدات لوجستية عبارة عن قطع غيار السيارات مقدمة إلى وزارة الصحة العامة والتضامن الوطني وذلك في إطار جهود مكافحة كوفيد-19. هذه المعدات تستخدم في إصلاح سيارات الإسعاف لاستخدامها وتوزيعها في الأماكن التي ينشط فيها فيروس كورونا. وبحسب ممثلة المنظمة السيدة غلاديس أركانش فإن منظمتهم منذ ظهور وباء فيروس كورونا وقفت مع الحكومة التشادية ولا تزال تكافح معها من أجل القضاء على الفيروس. أما المدير العام النائب لوزارة الصحة والمنسق الوطني للاستجابة الصحية فقد ثمن جهود المنظمة وأضاف بأن هذه المعدات تساعد على تسهيل عمليات نقل المرضى بالولايات. وفي ذات الشأن تسلم يوم أمس المدير العام النائب لوزارة الصحة العامة الدكتور محمد حامد أحمد بمقر الهيئة الوطنية للأمن الغذائي كمية المساعدات الإنسانية التي قدمتها منظمة قطر الخيرية لصالح المتضررين من الفيضانات. مدير منظمة قطر الخيرية عبد الحميد محمد أكد بأن المنظمة تعمل على دعم الشرائح الضعيفة وتقف دائما مع متضرري الكوارث الطبيعية وأن فيضانات هذا العام قد ألحقت الضرر بالكثير من المجتمعات في العاصمة والولايات فيما أكد المدير العام لوزارة الصحة العامة
والتضامن الوطني محمد حامد أحمد بأن الدعم يعزز جهود الحكومة للتخفيف من معاناة المتضررين من الفيضانات. نظم مساء أمس أعضاء المجلس الأعلى للتجمعات المستقلة والمشيخات التقليدية بالتنسيق مع جمعية الشيوخ التقليديين في تشاد، نظموا مأدبة عشاء على شرف ضيوف البلاد القادة التقليديين لدول حوض بحيرة تشاد الذين قدموا إلى البلاد في مهمة خاصة. وقد رحب رئيس المجلس الأعلى للتجمعات المستقلة والمشيخة التقليدية تاميتا جيتينغار بالوفد، وقال إن هذا اللقاء يعد فرصة لتبادل الآراء بين القيادات التقليدية في شبه الإقليم. وأشار جيتينغار إلى أن القيادات التقليدية تلعب دورا هاما في إرساء دعائم السلام ومبدأ العيش المشترك بين فئات المجتمع. ومن جانب الضيوف فقد أشادوا إلى كرم الضيافة وحسن الاستقبال مبدين نيتهم للعمل المشترك للحفاظ على القيم الإفريقية الأصيلة. هذا كل ما لدينا من أخبار، أشكركم على طيب الانتباه والمتابعة، دمتم في أمان الله، لقاؤنا معكم يتجدد في موجز الرابعة. Merci de nous avoir suivis et restez en compagnie de nos programmes.